السلام علیکم سرائیکی بھراوو، ہک ڳالھ سݨ گھنو، اگر تساں میݙا چینل سبسکرائب کائنی کیتا تاں سبسکرائب کر گھنو۔ ایندے بعد ڈھیر سارے میݙے بھراواں سبسکرائب تاں کیتا ہے لیکن ٹلی کائنی وڄائی۔ تساں مہربانی کر کے ٹلی وڄاؤ چا تے آپشن تے آ کے اے آل سلیکٹ کریسو چا، ٹھیک ہے نا میݙے بھرا۔ پیسے تاں ݙے۔ یار، توں پیسے کیا کریسیں؟ یار، خرچہ پاݨی جیب وچ کائے نہیں۔ او یار، بکھے ݙیہاڑے ہن، پیسے کاروبار لبھدے نہیں، پیسے کݙوں ہے؟ تیکوں کتھوں پیسے ݙیساں؟ ہیں، پیسے میݙے کول کائے نہیں۔ ہاں، ٹھیک ہے نا؟ چل آپاں ڄلوں اڳاں، ہاں۔ ڄلدے ہیں، ݙیہدے ہیں، چلو کرینے ہیں کوئی تیݙے بارے، متاں کوئی پیسے شیسے جگاڑ لڳ ونڄے۔ ٹھیک ہے یار، کجھ کر، میکوں سخت ضرورت ہے۔ یار، اے بانسری دی آواز کتھوں آندی پئی ہے؟ آواز میکوں آندی پئی ہو۔ او بابا ٻیٹھے ہی ݙیہدا پئے، او بابا وڄیندا ٻیٹھے ہی بانسری، اݙوں ݙیکھ۔ اچھا۔ ہݨ میݙی ڳالھ سݨ، آپاں ڄلدے ہیں، اپݨا کم تھی ڳیا، آپاں بابے نال کرینے فراڈی دھوکا۔ اچھا۔ آپاں ڄلدے بابے کوں ٹھڳ آنے، اینی بانسری کھس آنے، ٹھیک ہے نا؟ تیݙا ہی خرچہ بݨ پوسی، میݙا ہی بݨ پوسی۔ بانسری ویچ تے 125 موٹر سائیکل گھنسوں۔ ہاں، اے بہت قیمتی بانسری ہے بابے دی۔ توں آ تاں سہی میݙے نال ہک دفعہ۔ ہاں۔ اڄ توں میݙا تماشا چیک کر، ݙیکھ آپاں۔ اے بابا۔ السلام علیکم بابا، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ سیٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ پاک دا کرم ہے۔ اے بانسری کتھوں گھن آئے وے؟ اے بانسری ساݙی خاندانی بانسری ہے۔ ہاں۔ اے میݙے ݙاݙے دے ݙاݙے دے ݙاݙے دے پیو دی ہئی۔ اچھا، تہاݙے پرݙاݙے دے پرݙاݙا تھی ڳیا۔ ہاں، اے خاندانی آندی پئی ہے، ول اے میݙے پیو میکوں ݙتی ہئی۔ ہاں۔ میں آیا لکڑی چاوݨ، میں آکھیا جھٹ ہݨ ول بانسری وڄا گھناں، اپݨی ڄݨنا شوق مٹا کر گھناں۔ اچھا۔ میں اپݨے شوق توں وڄینا بانسری، ڈیلی اتھائیں گھنٹہ بانسری وڄینا آہدے۔ تیݙی بانسری دی آواز ٻہوں سوہݨی سوہݨی ہے، ایہا نہ ݙے، بانسری نہ ݙے میکوں۔ بانسری شانسری کوں کوئی ڳالھ نہ کر پیا۔ او بابا، ناراض کیوں تھیوے؟ زندگی اچ کہیں کوں ہتھ نہیں لاوݨ ݙتا۔ بانسری نہ ݙے، ناراض تاں نہ تھی۔ بانسری آپاں کہیں کوں نہ ݙیوں۔ ہاں۔ ٻہوں پیاری بانسری ہے، چلو ݙیو چا۔ ٻہوں پیاری ہے تاں آپاں کہیں کوں نہ ݙیندے بانسری، اے خاندانی بانسری ہے۔ چلو ٹھیک ہے، میں ول وینا۔ او بابا، بانسری نہ ݙکھا چا۔ پراں، پراں تھی، پراں تھی۔ بابا، ݙکھا چا، بانسری ݙکھا چا۔ بانسری کیا؟ بانسری ݙکھا چا۔ بانسری ساݙی خاندانی بانسری ہے۔ وݙا توں آ ڳئے، بانسری ٹھڳی ڳئے، تیݙے بابے کوں میں للو فتو لا گھنساں۔ توں میݙا نا، او توں میکوں ڄاݨدا کائے نوی۔ میݙی ڳالھ سݨ، میݙا ناں ہے فلاں ہے، میݙا ناں ہے ساجد ہے، اگر میں بانسری نہ گھناں نا، بابے کوں نہ ٹھڳاں نا، اور میݙا ناں ہی وٹوا ݙیویں۔ آ اٹھی ڄلوں بابے دے پچھوں۔ میں ہݨے تیکوں بانسری گھن ݙے۔ او بابا رکو تاں سہی، کݙے ویندے پئے وے؟ گھر ویندے پئے ہیں۔ او ہک منٹ، اوئے ایکوں ݙے ݙیوو، چیز۔ تساں آرام کرو، آرام کرو۔ لاؤ، لاؤ، بابے دی سر۔ میں آپ چا گھنساں، میں تنگ نہیں تھیندا۔ میں کیا نہیں ٻڈھڑا، چا گھنساں۔ بابا ݙیو چا۔ نہیں وے، تہاکوں تنگ نہیں کرے۔ میکوں اے کوئی لڳدے چکری ہن۔ چلو، میݙا ناں ہی دینو بانسری والا ہے۔ میں انہاں کول دھک ݙینا۔ بابا ہݨ لین دے آنا ویندے، آپاں کوں اے ݙے ݙتے سی۔ ہݨ بابا لین دے آ ڳئے۔ انشاءاللہ ہݨ آپاں بانسری وی کھسیسوں انشاءاللہ، ڄل توں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، دھک چڑھ میں۔ ہاں۔ او بابا میݙی ڳالھ تاں سݨو۔ ہاں۔ او اساں غریب بندے، ساݙے کول پیسے کائنی، اے بانسری ویچو چا، تہاݙی قیمتی بانسری ہے۔ ساکوں کجھ پیسے تے ݙیو۔ یار، خاندان بانسری، خاندانی ساݙی بانسری ہئی۔ ہݨ توں مجبور کریندا پئیں۔ چلو کجھ کرینے تاں نال، آؤ ول وچینے۔ ساݙے بارے سوچو، کوئی مسئلہ نہیں۔ سوچینے تیݙے بارے۔ ہاں۔ بانسری وچینے ول۔ ہاں، ہاں۔ ہاں۔ ساکوں پیسے نہیں۔ ݙٹھی ڳالھ او ہے، ہے رولا، اے چکری ہن، چکری۔ میں انہاں کوں دھک ݙینا۔ صبر تاں کرو تساں۔ ہتھ ملا، کیویں تیکوں میں بابے کوں جیڑھا اپݨے کول ولا ݙتے، کیویں ہݨ وچیندا پئی بانسری۔ تیکوں میں آکھے، میں وݙے وݙے کم کیتے، ہݨ جو بابا بانسری گھن ݙے ہوں بابے کنوں۔ چلو ڄلدے ہیں، کوئی بندہ ڳولینے، پر بانسری ویچینے۔ چلو ویچو، ویچو، اچھی ڳالھ ہے۔ اوݙے او کھڑن بندے۔ کھڑو، میں انہاں نال ڳالھ بات کراں، ہک ویچینے ول تیکوں پیسے ݙینے، ٹھیک ہے؟ جلدی آؤ، جلدی۔ ہاں۔ رکھ چا ایکوں تلے۔ میݙی ڳالھ سُݨ، ہݨ آپاں بابے کوں کیویں ٹھڳے؟ ہاں۔ ٹھیک ٹھڳے نا؟ ٹھیک ٹھڳے۔ ہݨ ݙیکھ بابا بانسری وچیندا پئے۔ پیسے ہی پیسے، ٹینشن کیوں گھندے؟ موجاں ہی موجاں، ٻہہ، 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 آپے تھی ٻہہ وینے۔ آپے ہݨ بابا ویچ تے آویسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ۔ ٹھیک ہے۔ طبیعت سے ٹھیک ہے؟ واہ جی واہ، بانسری بڑی اچھی ہے۔ جی ہاں، جی ہاں۔ تہاݙی بانسری ہے؟ جی ہاں، جی ہاں، ساݙی بانسری ہے۔ ٻیا سئیں کیویں آئے وے؟ اللہ دا شکر ہے یار، ایویں آئے ہیں۔ کیا ڳالھ ہے کہ کپائیں ساݙے تھیاں ڳئے نہیں۔ ٹھیک ہے۔ کݨک تھئی ڳئے نہیں۔ صحیح ہے۔ ساݙا وی کہیں ویلے ناں ہئی علاقے دے وچ، ہݨ رلے پئے ہیں۔ اچھا۔ چلو ڳالھ اے ہے کہ میݙے ٻیلی جیڑھے ہن نا، ہݨ میݙے کول کم شم دا ہے۔ کیڑھے ٻیلی؟ او، اے تیݙے ٻیلی نے؟ جی ہاں، جی ہاں، اے میݙے ٻیلی ہن۔ اچھا۔ ہاں، تساں جیڑھا نا، میں انہاں کوں گھدا ہئی مُل۔ ہݨ میں وچیناں، میݙے کول کم اتنا ہے کائنا، تہاݙا کم شم ماشاءاللہ ٹھیک ہے۔ اچھا، تساں انہاں کوں وچیندے وے؟ جی ہاں، اساں وچینے۔ ساکوں بندے لوڑ ہے نا، اساں کھاد پواوݨی ہے، پاݨی لواوݨے، زمین بݨاوݨی ہے۔ جی ہاں۔ ہاں، تساں انہاں کوں گھن گھنو۔ تساں انہاں کوں ݙے ݙیو، ساکوں ݙے ݙیو۔ کیا پیسے انہاں دے؟ 50,000 روپے ہے۔ ہک دا؟ ݙوہاں دا، ݙوہاں دا 50,000 روپے ݙیو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ݙوہاں دا 50,000 ہے۔ ہاں۔ رکھ گھنو، ہے؟ ہاں، رکھ۔ بندے ٹھیک لڳدے نے میرے کوں۔ کم کرݨ والے بندے ہن۔ بندے صحیح ہے۔ ٹینشن نہ گھنو۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ چلو ٹھیک ہے، ول ساݙی انہاں بندے نال ڳالھ کرا ݙیوو۔ چلو ٹھیک ہے میاں، ڳالھ بات تھی ڳئی ہے، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، پیسے گھن گھنو اپݨے۔ تے تساں ول ݙینا۔ اے اڄ کنوں والے بندے سارے نوکر سارے بݨا ݙتے، ٹھیک ہے؟ ول بھڄ نہ ونڄن۔ نہیں بھڄدے، ٹینشن نہ گھنو۔ اے گھنو تے۔ ٹھیک ہے۔ پورے 50,000، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ملک۔ ٹھیک ہے والا، ہاں؟ ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی، ٹھیک ہے۔ چلو میاں، اے پریشان تھی ڳئے سے۔ ہاں۔ بندے ٻئے چلو آ ڳئے۔ ساری خراب تھی ویندی ہے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ چلو یار۔ سپرے کروے جائے۔ اور ہاں، اور ہاں وہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سئیں، او ساݙا بندہ آیا ودا، بانسری ݙے ڳئے، ساکوں پیسے ݙے ݙیو بانسری دے۔ کتنے پیسے؟ او بانسری جیڑھی ویچ ڳئے، ساکوں آکھیا سا بانسری ہک وچینے پئے۔ کون ویچ ڳئے بانسری؟ تیݙا دماغ صحیح ہے؟ تساں اوندے نوکر ہیوے، تہاکوں ویچ ڳئے ساݙے کول۔ ویچ ڳئے۔ 50,000 روپے تے ݙوہاں ہزار گھن ڳئے ساݙے کنوں۔ او تیݙے پچھوں آیا، توں میکوں وچوا کھتئی۔ لکھ دی لعنت، پیسے نے نہ۔ چلو، ایݙے تساں نوکر ہیوے، ایݙے کم کرو، چلو ایݙے۔ چلو، چلو، چلو۔ ٻدھ کے کھڑا رکھوں۔ ایݙے چلو، توں کہیں چاوا، جلدی آ۔ جلدی کرو۔ آپاں تاں لُٹے ڳئے ہو، ٹھڳے ڳئے ہو، آپاں ٹھڳݨ ڳئے، آپاں ٹھڳیج ڳئے، اے کیا؟ چل، تیکوں لعنت پئی۔ چلو، چلو، کم کرو، جلدی کرو، جلدی کرو۔ جلدی وچ ٻوٹی پٹو، ٻوٹیاں پٹو۔ جلدی کرو۔ ٻوٹیاں پٹو وچ، گھاہ شاہ، ٻوٹی گندی۔ وݙے بانسری گھنے۔ منہ وݙا سوہݨا نے۔ اے اللہ دا بندہ، خاندانی ساݙی بانسری ہے۔ میں انہاں کوں ٹھیک ٹھڳے۔ ویچ چھوڑے مگا پیسے پاݨی نہ۔